اچو ته دنيا جي پهرين فيمنسٽ شاعر جو نرالي انداز سان اڀياس ڪريون. دوستو هي چينل سبسڪرائيب ڪريو ۽ پوء هي شعر پڙهو. ويئي سونهن سسئيء جي، پنهون ٿيس پاڻ، سڀني جي سيد چئي، آهي ات اماڻ، ڀنڀور جا ڀاڻ، آڏا عجيبن کي. سسئيء جو روپ ختم ٿي ويو. هوء هاڻي پاڻ پنهون ٿي پيئي آهي. ڇو ته سڀ جي صورت هڪ آهي، سڀ ۾ اهو ئي هڪ آهي. آخر ڳالهه اتي وڃي بيٺي ته سڀ ۾ پنهون آهي، سڀ جي صورت هڪڙي آهي، پنهونء واري آهي. ڀنڀور جا ڀاڻ، مال وٿاڻ، مال جنهن جي اهميت رڳو اکين جي ڍؤ واري آهي، ابدي حيثيت ناهي، اهي ئي اصل ۾ پنهونء تائين پهچڻ ۾ رڪاوٽ هئا.